دروت ءُ درہبات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من آں اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، گوستگیں روچاں ما عطا شاد ءِ شعری ترکیب سازی ءِ جوڑشتکاری ءِ سرا گپ ءَ اتیں۔ گپ ناسرجم بوت، نوں بیا ات ما دیمترا رویں عطا شاد ءِ ترکیب سازی ءِ بارہ ءَ دگہ زانتکار چے گوشنت؟ آ گوشنت کہ مرکبات تراکیب آمیز کلمات کے برجستہ استعمال سے ندرت کلام ہی آشکارا نہیں ہوتی، بلکہ شاعرانہ افکار کے قدرت متشکل ہو کر معاصر مفکرین کے لیے چیلنج اور قارئین کی غذائے فکر بھی بن جاتی ہے۔ یک دگہ نوشتہ کارے گوشی کہ مرکب اضافی بالخصوص فارسی تراکیب میں فکر و خیال کے مقصدی جزو کو مؤثر قطعیت سے پیش کرتا ہے، وہ صوتی اکائی بن کر روانی کلام میں خارج نہیں ہوتا۔ مرکب کی اضافت ادا، صوت نیز تسکین نفس فراہم کرتی ہے۔ قومی زبان ءِ تہا اے نبشتانک نبشتہ انت کہ فروری 983 ءَ چاپ بوتہ۔ پدا رویں عطا شاد ءِ نیمگا۔ عطا شاد ءِ شاعری ءِ تہا جوڑشتانی دریائے کہ تچیت۔ عطا ءَ انچیں لبز ءُ گال گچین کتگ انت ءُ انچیں جوڑشتاناں ساچتگ، چریشی ءَ پدر بیت کہ عطا ءِ ساچشتی شہار چچو مزن انت۔ عطا ءَ زانتگ ات کہ چہ پیسرا جوڑ بوتگیں جوڑشت آئی ءِ شعر ءِ درد ءِ درمان نہ انت۔ پمیشکا آئی ءَ نوکیں جوڑشتانی دنیائے سازت کہ ہمے دنیا چار ءُ ماناہانی جتاہیں دنیائے۔ عطا شاد ءَ کہ ہما جوڑشت کارمرز کتگ انت، آہانی وتی جتائیں پجارے۔ عطا ءِ عہد ءِ شاعری چہ آئی ءِ چہر ءُ جوڑشتانی سوب ءَ وتی یک جتاہیں بالادے ءِ واہند انت۔ اگاں عطا ءِ شاعری تپاسگ بہ بیت، ہمے جوڑشت پگری ءُ ازمی جہت ءَ شعر ءَ گوں مانا ءِ نوکیں امکانات ءُ ساچشتی تجربگاں آژناگ کنت۔ شرپمنداں، عطا شاد ءَ کہ ہما جوڑشت کارمرز کتگ انت، آہانی وتی جتاہیں پجارے۔ عطا ءِ عہد ءِ شاعری چہ آئی ءِ چہر ءُ جوڑشتانی سوب ءَ وتی یک جتاہیں بالادے ءِ واہند انت۔ اگاں عطا ءِ شاعری شری ءِ سرا تپاسگ بہ بیت، ہمے جوڑشت پگری ءُ ازمی جہت ءَ شعر ءَ گوں مانا ءِ نوکیں امکانات ءُ ساچشتی تجربگاں چارگ بہ باں، تہ آ اشاں گوں آژناگی کنت۔ عطا ءِ شاعری ءِ چہ درستاں ستا کرزیں گپ اش انت کہ عطا ءِ زبان، عطا ءِ گالبند، عطا ءِ جوڑشت ءُ چہر وتیگ انت، آ گاجیل کتگیں چیزاں کوار ءَ نہ بندیت۔ یک رندے پدا وتی ہیالانی بور ءِ واگاں عطا ءِ شاعری ءِ جوڑشتکاری ءِ زید ءِ نیمگ ءَ ترینیں۔ قہر گرنچیں زمانہ ءَ، عطا شاد ءِ باز نامداریں دستونکے، غزلے شمئے دیما ہم گوستہ، گوشیت تہ ترکیب ہم چار۔ چوشیں قہر گرنچیں زمانگ ءَ تو نبوج مہرگ ءِ دانگ ءَ، ادا تراول انت نہ جگر منی، ادا کہربا نہ بدن تئی۔ ہمے وڑا دیما کہ ما جنزیں، مارا اے وڑیں بازیں درور دست کپیت کہ بچار جوانیں جوڑشتکاری یا ترکیب سازی، گوانزگی موجانی زری آدینک۔ واہ! اے گوانزگی موجانی زری آدینک ءَ تئی خیال منی زرد ءِ شوہاز۔ اے گوانزگی موجانی زری آدینک ءَ تئی خیال منی زرد ءِ شوہاز۔ بچار چنچو زیبائی ءِ گوما ترا گندگ ءَ کیت کہ اے چون کارمرز کنگ بوتگ انت۔ دگہ یک ءُ دو آئی ءِ جوڑشت انت کہ آئی ءِ عطا ءِ ورنائی ءِ سہارے پل، ادوک ءِ وس، ترانگ ءِ تہمبل، سرپیت کت تئی ورنائی ءِ سہارے پل۔ سرپیت کت تئی ورنائی ءِ سہارے پل، چو دامن انت منی عمر ءِ ہتم وداریں کل۔ پہ بے وسی دی نساڑیت منی ہدوک ءِ وس، کجا ترئیت تئی شہدیں ترانگ ءِ تامبل۔ شیشگیں جو، واہ واہ، شیشگیں جو، بچار چنچو یک زیبداریں یک ترکیبے۔ سلام پر تو تئی نیلیں تیاب ءُ شیشگیں جو۔ سلام پر تئی نیلیں تیاب ءُ شیشگیں جو، سلام ڈن ءُ دمگ پل زریں سلام، سلام ڈن ءُ دمگ پل زریں سلام، سلام۔ یا کہ شیشگیں شہجو، سرمہ بندیں کوہ، سبزگیں تل ءُ سرمہ بندیں کوہ، تئی راہچار شیشگیں شہجو۔ اے وڑیں بے حساب جوڑشت انت عطا ءِ کہ آ شعری زید ءَ، بلوچی شاعری ءِ زید ءَ مارا نوک گندگ ءَ کاینت۔ یا کہ تب دازگ، تئی آبریشمی ملگور ءِ سمینی ساہگ، منی تب دازگیں زردار ءَ کدی امبازی۔ ہمے رنگ ما دیما روان کنیں، دگہ یک ترکیبے عطا ءِ، کچلیں موہ۔ تو پہ کچلیں موہ ءَ کستی ءِ درانگازا، تو پہ کچلیں موہ ءَ کستی ءِ درانگازا، عہدے آرا ہیر برتگ۔ آس کہ زمین ءَ بیت، آپ بیت، آپ آرا ہچ نہ رہدرے لوٹیت۔ یک دراجیں یک بحری ءِ عطا شاد ءِ غزلے، بلے ایشی ءِ توکا ترکیبانی کارمرزی چچو زیبائی ءِ گوما کنگ بوتگ۔ تب دازگ۔ چے مناں دات تئی شہدییں رکاں اے دوست، من کہ تا انگتا تب دازگیاں ہناروں۔ تب دازگ۔ بچار چنچو، ایشی توکا امیجری، مطلب چنچو ہمے گال، ہمے جوڑشت ءِ تہا چنچو کسے گندگا کہ یا کہ پیاپیں ماپر۔ پیاپ اگاں تو جتا ایر کنے، آئی وتی یک ترا امیجے دیما کہ تو ماپر ءِ وتی۔ درینے کہ نز آتگ، جڑانی بے وفائیں دوریا، جانے کہ باہوٹ انت پیاپیں ماپرانی منتا، گستا کہ وت اچ وت ازوک۔ دوستاں، شعر ءِ دزوا یا شعر ءَ گوں ادوکی مردم اے گپ ءَ شری ءَ مارنت و زاننت کہ جوڑشتانی کارمرزی عطا ءِ شاعری ءِ تہا چونیں نوکیں تبے ساچان کنت و ازمی جہت ءَ آہانی زانگ و پجارگ و مانا ءِ شاہگانی ءِ تہا روگ ءَ وانوک پہ وتا چون گچین کنت۔ عطا ءَ دائما وتی شاعری ءِ تہا مانگیشتگیں تجربگاناں وتی دست سنچی گرپت ءَ آورتگ۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں آوند ءِ میار باہوٹ۔